مٹھا محمد. امام الانبیاء جو نالو مبارک خصوصاً محمد جنہیں کے زبان کا اچار جی تو بدھندڑ امتیت لازمات مصطفیٰ تے درود ضرور پڑھے نہ پڑھن دو گنہگار تھیندو. سائیں جن جو یہ امتیت حقا تھا مصطفیٰ جو اسم مبارک خصوصاً نالو محمد جو صلی اللہ علیہ وسلم بیو نا چیتے اترو ضرور چوے صلی اللہ علیہ وسلم. مٹھا محمد منیب تنجو مٹھا محمد منیب تنجو غلام آیا غلام رند سے نرالا نرمل نجیب تنجو نرالا نرمل نجیب تنجو غلام آیا غلام رند سے مٹھا محمد منیب تنجو غلام آیا غلام رند سے کہ کہیں جا نوکر کہ کہیں جا خادم کہ کہیں جا نوکر کہ کہیں جا گولا دسان تو جگ میں کہ کہیں جا خادم کہ کہیں جا نوکر کہ کہیں جا گولا دسان تو جگ میں مگر محضرت حسیب تنجو مگر محضرت حسیب تنجو غلام آیا غلام رند سے نرالا نرمل نجیب تنجو غلام آیا غلام رند سے مٹھا محمد منیب تنجو غلام آیا غلام رند سے اکھن جو سورئی بلا جو ڈنگ بھی تُنہنجے لبا صفا چھڑایو اکھن جو سورئیں بلا جو ڈنگ بھی تُنہنجے لبا صفا چھڑایو حکیم حاذق طبیب تنجو حکیم حاذق طبیب تنجو غلام آیا غلام رند سے نرالا نرمل نجیب تنجو غلام آیا غلام رند سے جدیں کھڑا تو منالو تنجو خدا جی رحمت وسیع پوے تھی جدیں کھڑا تو منالو تنجو خدا جی رحمت وسیع پوے تھی خدا جا پیارا حبیب تنجو خدا جا پیارا حبیب تنجو غلام آیا غلام رند سے نرالا نرمل نجیب تنجو غلام آیا غلام رند سے چوے تو حماد سوم رو جیسی مہج جامی آجان باقی شفیق شافع شعیب تنجو غلام آیا غلام رند سے نرالا نرمل نجیب تنجو نرالا نرمل نجیب تنجو غلام آیا غلام رند سے